وش اتک ات منی مڑاداریں چاروک گوشداروکاں، ہر کجا وشدل و شادان بات ئے، جہان وشی شمئے بہرا باتاں۔ گوشنت کہ شپانکے ءَ واب دیست کہ آ یک برزیں کوہے ءِ سرا نشتگ و نل جنگا انت و دگہ شپانکے آتک و زہیروک جنگا لگت و وتی ڈیہ ءِ دژمناں بددعا دیگا لگت کہ یا خدا تو منا کورکشی جورے بکرتیں کہ ناگہاں یکے ءَ مئے ڈیہ ءِ دژمناں بچارینتیں۔ پدا دومی شپانک ءَ گوشت، تو نلا بزور و من شئیرے گوشاں۔ شپانک ءَ گوشت، ترانگ ءَ کاینت۔ دومی شپانک ءَ نل جت و پدا گوشتی، کئی ترانگ ءَ کاینت؟ دومی شپانک ءَ گوشت، ترانگ ءَ کاینت، جمبر گرندنت، نود شندنت، ہئور گوارنت، بہار ردنت۔ بہار ردنت، وشبو تالان بنت، دل آباد بیت، جان تندرست بیت، عقل کار کنت، شپ روژنا بی، ماہ درپشیت۔ دل گلا بال بیت، جہانے آباد بیت۔ وہدے کہ مکہیں مات ءِ مہر ءِ ترانگ ءَ کاینت۔ چیا کہ ہمے جاگہ کہ ما تو نشتگ ایں، زہیروک نل جنگا ایں، اے مئے ڈیہ ایں۔ پمیشکا ڈیہ ءَ مکہیں مات گوشنت۔ سلامت بات۔